بلوچی کاں بلوچانی گلوریں۔ بلوچی کاں برو بابو بہاریں۔ بلوچی کاں برو بابو بہاریں۔ بلوچی کاں بلوچانی ڈگاریں۔ سدا شاداں بہ گنجیں وطن مئے، سلامت با ہمے ہندیں امن مئے۔ سدا شاداں بہ گنجیں وطن مئے، سلامت با ہمے ہندیں امن مئے۔ میرات و کشاریں، میرات و کشاریں، بلوچستان بلوچانی ڈگاریں۔ بلوچستان برو باغ و بہاریں، بلوچستان بلوچانی ڈگاریں۔ بلوچانی دل درا بولان، بلندیں چلتن و کوہ سلیمان۔ بالاچ! اماں۔ جان ششت، پت جان ششت، پت جان جان۔ بری۔ جان ششت۔ تو ہم بھی نہ بھی جان جان۔ آقا، نہ لوٹا اماں۔ الا، تو مایا او کھولگا۔ یک مردمے کہ اے پت کہ من جستا کن، او اما بی بی گنجے لوگ اشتا۔ سارے پنچ کی۔ پنچ کی کن ہے؟ شر کن۔ پنچ دے۔ جی، یار نہ کن۔ ابھی۔ ول گنجی لوگا۔ برو پہ، ہمائے برو بیا، ابا آتکا۔ برو، برو کل جلدی بیا، ہاں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے؟ جوڑیں پہ؟ ڈاڈے۔ ڈاڈے۔ شکر ہے، الحمدللہ۔ تو چونے دگے؟ الحمدللہ۔ ہم پہ تو پہ خیریت کیے؟ او پہ خیر، من واد چاکر آتا، واد چاکر کرگین نہیں بندے، کرگین پہ تیری کپتا۔ واجہ شی تو تیر درکے، تیری بدے گو۔ ہاں، ترا چاکرا رہ داتا۔ برو چاکرا بگاش کہ منی کرا دو تیر درکپی۔ تو بیا یکی گچے کا، پرچا کہ یکی من دگریا لبز داتا۔ شرے؟ شرے واجہ بیبر، ما تو کلواں واجہ ادیان، منا اجازت دے، ما رواں۔ شرے واجہ، اجازت دے۔ وش انت۔ اللہ بابو۔ او، بچہ زہرو۔ ہاں واجہ۔ تو برو چاکرا بگاش۔ ما دا عصر نمازا کنان رواں ہما کنڈی ڈگارا۔ اگاں ترا آئیگی دی، بیا ہمودا، داں ما مغربا ہمودا آیاں۔ بیا کہ ترا تیراں پیش داراں، شرے؟ شرے من پہ زہرو حال بدے، شرے؟ شرے واجہ۔ جنین نگبخت تو کجائے؟ ما پجرگیناں گارے۔ کدگیناں ما رہ داتا چو، نوکی جہلادے پیداگے۔ ما شتے گنجاتون لوگا۔ چہ تپیا دنا گنجاتون یپتا تو شتگے لوگا ایگا۔ شتگے کار استا۔ دیوا؟ بلے۔ زہرو چی آتکگا؟ بلے زہرو راہ داتگا چاکرا، تئی گورا تیر درکے کہ منا تیرے بدے گو۔ گڑا تو چی گوا؟ ما چی گوشاں؟ مرچی آہیں باندا منا۔ وہ چاکروں پدا مئے ہمساہگ ایں۔ ہمساہگ گوشی امب ساہگ۔ آ تیر جاگہ من چما بلوٹی کہ من چمے ہوں دیاں۔ تیرا وزانے۔ چمے مدے کو کور بے۔ ہاو پورا کنات چومے شیطان۔ چرا تو گپ نزانے؟ برو، برو، آپی بیار مارا بدے۔ من سوگی شیلا چہ ہڑکا مو ورنے۔ برو، پدا، پدا، پدا برو۔ بیا کوئی دن کوٹا۔ بیا، پدا۔ جنے گپ نزانا قربان تارے تو گیا۔ قربان شو دیگه۔ شو دیگه۔ علی کاری اما۔ وشہ؟ ہاں، وشہ، وا۔ وا، وا، وا۔ وا، وا، وا۔ وا۔ یعنی من شیلا چا نکشت، من تو گنتے کش، من نشتاں۔ اوہ۔ منی مشت دا نکے۔ برو آپ پیٹے بیار، منی گلو بندے۔ اوہ، برو آپ پیٹے بیار میر۔ اوہ، مرتا۔ اوہ، اوہ، شیلا چا منا کشت۔ مورانی بیتے شترا۔ اوہ، ابڑے۔ اللہ مرتا۔ گنجی تو چی کنگا ئے؟ کنر تاک چوپگا آں۔ تو کنر تاکاں بیل، تو برو پیٹی چاہ بیار، آپی بیار، من دنیگاں۔ راجا چو، راجا، چاہ ما کا بدے ابا یا۔ بیا من چا من چاہ بدے، ہو بیا۔ بیا قربانا، بیا اللہ بیا۔ تو سراجا مرچی وانگا نشتگم چو؟ قائد اعظم مرچی چھٹی۔ بلکہ ترا تئی مات نشتا؟ انا، قائد اعظم مرچی۔ السلام علیکم۔ علیکم السلام۔ زہرو تو بی بگر گورا شتے؟ او واجہ من شتاں۔ بی بگر گو من گو دو تیر ہستیں، بیا یکی گچین کن۔ او ترا بی بگر ہنچو گوشت؟ او واجہ گوشتی، اشتی ما عصر نمازا کناں، ڈگار سرایاں، بیا تیراں بچار۔ ہاں، باریں نگوشتی ما کجا ڈگار سرایاں؟ بلے واجہ اشتی کنڈی ڈگار سرا بیا۔ ہاں، شر تو برو دروتاں کا آپ کا سوبگین واڑا بستگا۔ تو کجا روگا ئے؟ لالا، من لیبا روگا آں۔ تو برو شاہ بچا کو لوگا ہیں، برو بہتر لالا لوٹگا ہیں، چلے؟ کر رہے لالا۔ برو۔ کئے گوہرام ئے؟ ہاں۔ دودا گوہرام کجا ئے؟ ڈنا اوشتاتگ۔ برو بہرام بگو، ما ٹالاں ایر کناں کایاں۔ السلام علیکم۔ السلام۔ بہرام چے حال ہے؟ خیر ہے اللہ۔ کم ہے استاد، تو لوگا بتکنے؟ من چنا پیداک تھا لوگا۔ ہاں۔ بلے من دودا دی چنا پیداک، من راہ دم ہوتا توار کا شرطریں۔ ہاں، شہر وڑ بریں۔ بریں وڑ۔ بیگاہ بے وقت۔ گپے نہ جنے، چاکے بجنے۔ اناں شادلا چاک ما جنے، بلے تئی وڑیں دوستے بگندیں، تو میں دل سس گوتی توارا۔ کار زندے ہبر، نام چے شادلا ہیں؟ بلے تی ہبرم بیا شر توکا۔ خیر، وش، شکر۔ تازہ ہیں۔ خیر ہے۔ کیا حال ہے؟ حال یا صحیح ہے؟ اناں شادلا تر روچی حالے کو چونے حالے؟ اوڑے من صوبے شتاں بازارا، من کمو کار استا۔ من چو اشکو کہ کوئٹہ زمین چنڈ بیتا۔ تو کہ ہمے حالا گوشگا ئے؟ کوئٹہ زمین چنڈ بیتا؟ کدی؟ واللہ من سہی نہ ہاں۔ اوڑے شیخ کوئٹہ زمین چنڈ بیتا یار۔ بازینے مرتا و بازینے ٹپی و ٹوری اسپتالانے۔ ارے، اے مردم گڑا عذاباں بیچارہ۔ او اے بزگ و عذاباں بیچارہ۔ اے گونڈویں تپلیں چوک، مئے مات و گوہار، اے زمستان ہمسرکیں سردیاں ما ڈنانی سرا کپتگاں واللہ، کسے شانی حالا ہوں نگی۔ ہاں، مئے میر متبر و گرمیں کمبلان تہا واباں، مارا غریباں وتری گوہار بکشی۔ مئے ترانگا ہما وہدا کپاں کہ آہانی کار گٹیں۔ اناں ڈنی ملکا چنچو زر داتا پاکستان پہ بلوچستان زمین چنڈ واسطہ۔ اناں شاہدلا، اے ہشکیں گپاں کننتے، بلوچ قوم واسطہ کس دل سیاہ نہ۔ اے ملک حالا ما شر سرپدیں کہ چونیں ملکے۔ سرپدیا ما سرپدیں۔ من گوشاں بلکیں ہنی پہ بلوچاں کارے بکن۔ پاکستان حالا گڑا برو کیچ ء برتگیں توپان ء مردماں جست کن کہ تنی وہدی ڈنانی سرا کپتگاں، بے لوگاں، کسی گوشا مورے ہوں نوا۔ گپ کنے یار شما ہوں۔ دست پیسرا چو پکیرے گا دراج تاں، منا بدیے گوں، نشار بگیپت بابا بلوچانی حقا، بلوچانی حقا مچوٹا۔ اے پیسرا بلوچستان چمدار بیتا۔ چمداری شی ہاتیں۔ شما بلے وتی گپاں، شما کجا روگاتے؟ ما روگاتے مگو رمے باغان سرا، بلے تئی دیوان وشتریں۔ او، شاہدلہ دیوان وشیں۔ بلے نی بے وہدیں لوگا نہ رے۔ شما روے ما۔ ہاں بی بی۔ او ہانو۔ چاکرا اگہ نپر راہ دا منی نیمگا، تو بگوشی ما ہما ڈگارانی سرا آیاں شرے؟ حالی بدے۔ ما شتاں ہمشیں گڑا۔ راز برا دیت شیلانچاں۔ صبح بیگا شیلان، شیلان، شیلانچ میں جندائے کشی۔ شکر، شکر۔ چکاں پہ بے وہدی شما منا حال داتا وا۔ برو وتی ناکو بیبگرا بچار، اگاں لوگا ایں، بگا ابا ءَ گوشتہ ہچ جاگہ مرو، من تریں ڈگار سرا۔ شر قربانا۔ راست گوشے، گنجی، منا بیبگرا گوا کہ سلاہ پتا بگا، من ڈگار سرا آیاں، لوگا نیاں، اگہ ترا آیگ بی، گڑا ہمودا ڈگار سرا بیا۔ سلاہ پت، اے من ڈگارا شتا۔ ہاں، بی بی گوشی۔ من چو بیا سلاہ، تی ناکو شتا ڈگار سرا، من وا ڈگار سرا رواں۔ جی ہو، ما مجبوریں گلہ مینیں کہ ما مسئلہ اش کہ غریبیں مردیں، بغیر دگہ دندا مارا غریباں نرسی۔ شر کنے، شر کنے۔ ما مجبوریں وتی گلہ مینیں، وتی روزگاری کنیں۔ سلام علیکم واجہ بیبگر۔ وعلیکم السلام۔ واجہ بیبگر، تو شری ءَ جوڑ ئے؟ شکر الحمدللہ، ساہ کشے۔ بس ساہ ہمیچو باز ئے منی واجہ، مخلوق عالم تی جوڑ ئے؟ شکر الحمدللہ۔ خدا ترا جوڑ کا۔ آمین با۔ واجہ بیبگر، تی گل ئے نہ یہ سالا۔ اگاں چمے مگیپتے، باتاور تو ہستے کشک سرا کشتا۔ ما چتو بکناں واجہ چاکر؟ آ ڈگار منی وہ کاہ نیاراں۔ دگہ ڈگارے واجہ خدا شکر کہ منا نے۔ ما ہمے ڈگارو کشتا، بلکہ کاہی بوچی درکیتے، پسی و دلوتی دلگوش بی۔ بیبگر، یہ سالا تی گلہ سک شر ئے۔ امید ئے کہ تو منی بہرا ایر کنے۔ ادا چا اگلا۔ ما اتکگاں تیران چارگا و تئی گلہ بیبگر منی سر ہوش برتا۔ راست گوشے تو، گلہ بل، برے تئی تیرا پیش دارا۔ برے۔ ہاو، برے۔ برے۔ کہیر تو گڑتگاں۔ او چطور کنیں؟ کشاری ہونے آرا۔ کہیراں گڑیں بہا کنیں نا۔ دوا چاکا۔ بلے۔ تیر ہمشی، دوئینا۔ یکی گچے کا۔ تیر واجہ چاکر شریں تیر انت ہو۔ تیر ہمشاں۔ تو یکی گچے کن، پہ تئیگا من گراں یک گورا کناں، او دہکان دلویگا یک کرا کناں۔ پچہ دہکان دلوا ہوں لوٹتا من کرا تیرے۔ شرے؟ واجہ بیبگر، تیر تو کدی برتگا؟ پارگیں واجہ ما ہشک گوری چے نیاتکگا؟ بلے۔ ہما ٹیم من برتگاں۔ برے آ تیرا چاریں۔ برے۔ یا تیر ایشے منی واجہ۔ بلے۔ ہاو، گچے کن تو۔ شر، تو یہ تیرا منی واسطہ ایر کن یک کرا۔ چوٹتگے۔ ما وتی بچکا راہ دے پدا بارتے۔ شر واجہ۔ شر۔ ہاو، برے۔ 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 بس لانک کن۔ بس لانک کن۔ لنگراں سنبھال کا۔ ہاو، ہاو، پاد ہے۔ بیا واجہ چاکر۔ یہ وہ نئے تو کو؟ کہے تو کو واجہ؟ شر واجہ، ما ترا اجازت کنا۔ شر واجہ۔ منا بازارا کار ہا، ما پدا زہرو راہ داں، تیر یک کرا ایرے، اچھی تیر آئی با۔ شر۔ یہ باز باز مہربانی۔ مہربانی واجہ۔ شر واجہ، اجازت ہے۔ اجازت ہے واجہ۔ خدا۔ پارٹیا مخلوق درست سلام کا۔ علیکم سلام واجہ، مہربانی، اجازت ہے واجہ۔ اللہ باوت۔ ترا کدی تانے تو بیمار ئے؟ من 10، 15 روچ بی ڈاکٹر صاحب۔ کم ساکش بارے؟ ترا توکا جان ہچ نے، تو ترا پشت وقت کے نی۔ دفعہ پکا؟ کم گیشتر پکا؟ جو دل پچ نبی؟ ہاں۔ مطلب دوائی لکھا دیا؟ جی۔ دوائی کستے استعمال بکن، 3 روچا تھا، 3 روچا بعد پدا بیا گڑا مطلب چارا پدا۔ تئی نام کئے؟ نام پشنبے واجہ۔ پشنبے۔ جی۔ تری دوائیاں دیاں، شنبے اسٹور بزی۔ پوزیشن چٹی ہے۔ ترا چنچو روچے تو قبض ئے؟ 3 روچے۔ 3 روچے تو قبض ئے، تو چی وارتا؟ پرانی وارتا، گیشتر وارت۔ ترا من ترا اے جلابا لکھن دیاں، اشیا سئے ٹیمبا کستے سیاہچا توکا کن بوار، شرے نا؟ تئی نام کئے؟ گزرا۔ گزرا۔ من زاناں تو مردمے تئی بارے کہ تو برو۔ تو ہم تو کہیں شور کتا۔ راج دے بلی کہتے تو کا۔ ڈاکٹر ءَ بچار، من وش نیاں۔ ترا در چونی تو سندے ریچس بال کوئی مسرا۔ برو اودا باس من ترا چارانی کائیں، برو۔ کجا؟ اودا تاسترا برو باس۔ تو کجا وپتگے؟ سیدھا مردم پیا بس، تو کچھ کپڑا تو ادا وپتگے؟ سوگی نو جانا کپتا آرشتی، مردم پیچھے نا۔ پشکا لیٹ کمو۔ شے۔ دبا بکا، شاری بکا۔ چاما وان بکاں ڈا۔ تو دن چی وارتا؟ تو پری حالا لنڈو لنڈو رہتی جان۔ آن دیگہ ہچ نہ وارتا۔ من لوگا مرگیا چوکتا، من ہمشو پتکو وارتگا ڈاکٹر صاحب۔ تئی لوگا دن چونی مرگیا چوکتا؟ تو ای چوک پتکو وارتگا۔ من نام نزانا۔ سالکی مالکی مرگی نی۔ لوگا ٹونگا درکے بتری۔ ہمیں بیتا۔ لوگا ابابیل نے مرگیا چوکگا۔ تو دن ماری ایک ابابیل چوک گرے ورے۔ اگر نہ ترا رکھیں۔ اللہ بٹا! اللہ بٹا! اللہ بٹا! اللہ بٹا! تو صبر کا، آرام کا، تو میں جیت گوڑے۔ وش بے تو۔ اللہ بٹا، میں نے بچار چکے بیا۔ بیا دا، بیا چٹی دیر برو۔ اچھی چٹی میں سر چیر کتا چیا۔ چٹی دی، او تو محمد کرا پیسہ جمع کن جاؤ۔ شوم دان نہیں، مطلب برو مرچی۔ ہاں، شما ادھر نشتگے؟ من چٹی نہ داتا تو آئیے بلاش بیتگے ہوں۔ بوج میں بورتا ہی ٹلوا، خراب جا ٹلوا۔ بزی چٹیا، برو دوائیاں بگر، انشاءاللہ تو وش بے۔ تی قبض پروشی۔ یہ دوائیاں بزی، شما سئے روچا استعمال کن، شرے نا؟ سئے روچا چہ بعد، اور پدا بیا من ترا چیک کناں چاراں۔ شرے نا؟ برو۔ ڈاکٹر افسوس بیتا، برو نی من حالا مریض کم بیتا۔ سارے گران دی تو۔ مردم قدرا ندانا۔ او اڑے جوان، تو جوان یہ۔ سلام علیکم واجہ چاکر۔ علیکم سلام واجہ جاگیر، تو جوڑ ئے؟ واجہ ڈاڈے شر جوڑ بیتگے۔ الحمدللہ۔ ڈاڈ وش ئے۔ الحمدللہ، مخلوق عالم تی جوڑ ئے؟ جوڑ ڈاڈ وش ئے واجہ۔ خدا ترا جوڑ کن۔ خدا شکر ہے، خدا شکر۔ ہاں واجہ جاگیر، تو وت اتکگے کارے؟ ہاں واجہ چاکر، ما یک کاری اتکگاں، اگاں تو منی کارا کت کنے۔ اگاں تئی کار منی دستا شر بی منی کناں۔ ہاں واجہ چاکر، ما چہ تو ہمے امید داشتگ تئی گورا اتکگاں کہ تو منی کارا کنے۔ برے اودا نندے، اللہ خیر کا۔ برے واجہ، برے۔ مشا واجہ جہانگیر، تو آپی ورے؟ اناں واجہ چاکر، ما آپ وارتگ پیداکاں۔ تو منی ہمے کار ءَ بکن، بزاں تو من ءَ آپ دا۔ اے کار شوہاز؟ بلے واجہ چاکر، من ءَ ٹکری زمین درکار ایں۔ تئی گورا زمین در نئے؟ آ بہ بیت چاکر و زمین مہ بیت، چو بیت نہ کن جہانگیر، تو زاناں چونیں زمین لوٹ ئے؟ من لوگ جاگی زمینے لوٹاں۔ من دلمانگ ءَ چہ کوہنیں جاہ ءَ وتیگا در بیایاں۔ آ جاگہ پہ من ءَ تنک ءَ، من واجہ چاکر اتکاں تئی گورا، من لوگ جاگی زمینے لوٹاں۔ اناں واجہ جہانگیر، چوشیں زمین نیست کہ تو لوٹ ئے۔ ہاں، من ءَ زمین ہست، درو کہیرا و کلیرا پراں، تئی دردا نہ وراں، تو اے زیرئے تئی قرباناں۔ چاکر، چوشیں جنگلی زمین منی وتی گورا باز ایں۔ من ءَ لوگ جاگی زمینے لوٹی۔ اگاں بازار تہا یکے نام گپت چوشیں زمینے، گڑا تو مہربانی کن پدا من ءَ حال بدے۔ انشاءاللہ واجہ جہانگیر، کسی ءَ نام گپت، من ترا حال دیاں۔ اگاں ترا منی واسطہ دگہ کار ہست، من تئی حاضراں۔ بس مہربانی واجہ، تئی ہر وہدا کار ایں واجہ۔ ہر وہدا کار ایں۔ اوکے، اجازت ہے گڑا۔ اجازت ہے واجہ۔ ہاں بی بی، ترا گپے بگوشاں۔ دل ترک مبی، من دلمانگاں، اے دیم زمین ءَ من بزیراں۔ پرچا کہ مئے جاگہ ہوں چو تنک و ترپشیں، آ زمین ہوں شریں زمینے، مئے لوگانی کشیں۔ تو چی گوشے؟ چون شہ ہر جاہ مزن و لائقیں، نی سیریگیں، نی آ جاگہ ہم شما زیراں شہر جان واسطہ۔ او جوستی کناں، اگر داتی و شریں، نہ داتی ای مالیں، پہ جوست کنگا منا و نہ کشی۔ چی؟ ہچی نہیں، مچ کے بچا، بچا جن سرا، خبر چی؟ چالاکی اش ما جنیں بلد ہے۔ برو منی شر چادرا و دزمالا زیر بیا کہ ما مردا رواں جست کناں۔ او، مستری اگہ مردو جنینا بدا، خدایا بزاں گیت۔ برو۔ آورتاں؟ ما ترا ما سوریں دزمالا گوشتگا بیار، تو دگہ رو آورتگا۔ ششتگاں، دزمال زیادہ دو ششتگاں تارو۔ اے، بابا گوشے ما چونیا نمازیان سرے کنے۔ شمارا جنین ءُ مردم ہچ کار ہم مبانی۔ بسم اللہ۔ یا اللہ خیر۔ یا اللہ خیر۔ چوکاں کئی سیریں؟ سمی گوں ہانی دوتکن سیریں۔ سمی گوں ہانی دوتکن سیریں؟ او۔ ہاؤ۔ میں لوٹکے بدے۔ لوٹکے برا ہان کو بگرے۔ تو بدیے۔ ہاؤ۔ بزیرے۔ بزی۔ حلوا جنا کرے۔ کراں بچار سیاہ پاس، سیاہ پاس دوست ما با۔ پشت ما بس ما کتا، ہمرو وڑانتے۔ بچہ مولی ڈنگر کو شے ویل کا تو برو دے، ڈنگر کو ایرا میں زیر بیا۔ مشک بنا چیلکاں بیار گوں۔ آپا نمبا دات کن۔ برو جلدی کن۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑیں پہ؟ ڈاکٹر۔ شکر الحمدللہ۔ ہیبتان کجی؟ ہیبتان پلہ بندگی۔ پلہ بندگی؟ ہاں۔ ہاں، شر۔ ہیبتان درہیں دنیا ڈنگر کتا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ہیبتان جان جوڑے تو؟ واجہ بیبگر جان تو جوڑے؟ ڈاڈے۔ شمے چوک عالم مہلوک درو وش ڈاڈا۔ شکر الحمدللہ۔ جوڑ بیت گئے؟ شکر۔ چی کنگا ئے؟ ما پالکے بند گئے دا مارا۔ ما دو دارا ما دا پیماز کشتا۔ مارا سیاہ پسا کشتے کشا کلام بجا۔ ہاں، تو مارے ترا مرچی کجا گواتا لیر داتا پما۔ منا گوانڈے کارے کپتا پتو۔ ہاں۔ برو ادھر روت آپ کا نندے۔ اچھا مولی۔ ہاں۔ پالا ڈاکا بند گو۔ ہاں۔ ما واج بیبگرا بارے گپ راپے جنا گو۔ ہاں۔ ہاں۔ پاتا نہیں۔ ہاں؟ اس کو ہاں پاتا۔ او مارا دا چار دار پیمازو ما کشتا۔ بس یہ ہاشے کلام بجا ہمرو کہے ٹونگی کت۔ وارتے شاں۔ او واج بیبگر بارے تئی چک چیپال بازار مردم مہلوکات عالم درو وش جوڑا۔ درو وش جوڑتا۔ سلام ہے کو ترا با۔ تی گوہارا ترا با سلام کو۔ وعلیک سلام۔ تو یہ ساری سرا جوڑ بیتی گئے نا؟ الحمدللہ، شکر اللہ، شکر۔ اللہ لاکھ لاکھ مہربانی۔ او واج بیبگر، ما گوشاں مرچی ترا ناکوزاتک زہیراں زرتگ کہ تو مرچی میتگ پولک لگا داتگاں پہ ما پیداگے۔ ہاؤ، مئے دل گوشی کہ ما شمارا بیائیں بچاریں۔ بلے دنیا ءِ کار جنجال ہمینچو بازاں کہ مردم سیاد وارثی چارگا ہوں گون نکپی۔ ہاؤ واج بیبگر، ما وتا گندیں دنیا کار جنجال میں ہنچو بازاں کہ مردم کس وارثی چارگا نکپیت گون۔ راست ہو جا۔ ہاں۔ ہاں۔ تو برند، ما پہ تو آپ تامے کاراں۔ آپ میار، ما وارتا برابر ہاں۔ آپ بار نا۔ نا، ما وارتا برابر ہاں۔ مڑا وہ تو نا، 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 مڑا نہ کنا۔ وہ تو منا گپ حالاتے۔ ہاں۔ ہاں، باریں چونے گپاں واجہ بیبگر؟ چی پریشانی گپے نہ کولیگاں۔ ما لوٹاں تئی گوبرد زمینا بزیراں۔ گوبرد کجا زمینا گوشگا ئے؟ ہمے کہ منی لوگ کشائیں۔ اگاں تئی بہا ءَ کنے، منی زیراں۔ ہاں، تو وتی ہمے لوگان کش زمین نا گوشگا ئے؟ ہاؤ۔ واجہ بیبگر ترا گپے بگوشاں؟ بگوش۔ اے زمین نا کہ تو لوٹگا ئے، اے مرادی جہاز ایں۔ ہاؤ۔ اگاں ما اے جنینا جست مکناں و اے زمین نا بہا بکناں، اے تئی ناکوزات منی تام غیرتا کشی۔ منا اشتاپ نہ ایں۔ تو مردمان چکاں وتیاں جست کن، رندا پدا منا حالے بدے۔ شر انشاءاللہ۔ شر؟ ما نزاناں باریں جنین راضی بی یا نہ بی۔ ہمے زمین ءَ کہ تو لوٹگا یا برے چاکرا ہوں لوٹتگا۔ آئی ءَ نہ داتے۔ باریں ترے داتے یا نہ داتے، بلے خیر پتے کہ من جست کناں۔ ہے بتا، مرادی ءَ و دیر کو، منا کمو بازارا کار ہستیں۔ کئیتیں تو جست پرس بکن، پدا رندا گپی منی دستا بدے، شریں؟ اور جمبرے تو شپا بجن تو کجا رہے؟ اناں من رونت منی اوشترو بستا ڈنا۔ ہاں۔ گونڈوی بوجتے گنتے ما پیاد کا مارا۔ بس ارے چوک چیپلا مردما پارٹیا مہلوکا بڈے سلام بدے۔ وعلیکم سلام۔ وش کے ما کماش۔ وش منی واجہ۔ وش ارے اجازت۔ وش اجازت۔ جست پرس بکن کولیگا۔ بڈے سلام کا من۔ وعلیکم السلام۔ پدا منا حالی دستا بدے۔ شر انشاءاللہ۔ وش اجازت واجہ۔ اجازت واجہ۔ واجہ بیبگر، سلام علیکم۔ وعلیکم السلام، واجہ چاکر جوڑے؟ شریا جوڑے؟ شکر الحمدللہ۔ تو چونے؟ الحمدللہ، تو مرچی ہوشترا سوارے؟ ہو، تو ہی جوکا سوارے۔ میں اولا کو پیغمبری اولا کا۔ واجہ بیبگر، تی ہوشتر گوج لیتارے، امید تو دیر پیداگے۔ ہو، لیڑو گوج لیتارے کے باکلے پولے۔ ما میتاپا ہیبتان لوگا بیتگا ہمشی ہنی پیداگا۔ تو ہیری شتگا ہیبتا وش جوڑا؟ الحمدللہ وش جوڑا۔ ترا بھاز سلام کو۔ علیکم سلام، شر گڑا من ترا ہنی اجازت کنا۔ اجازت ہے واجہ۔ وش۔ وش۔ سلام کا چوکا مہلوکا پارٹیا۔ لڑے گو، لڑ لاڑے لڑے گو۔ دست مجا دست خدا پشت گپا چے من دلے۔ لڑ لاڑے لڑے گو، لڑ لاڑے لڑے گو۔ اللہ منی بانک بیارے، زیراں برانی گوادرا۔ مولا منی سمل بیارے، زیراں برانی گوادرا۔ دست مجا دست خدا پشت گپا چے من دلے۔ لڑ لاڑے لڑے گو، لڑ لاڑے لڑے گو۔ دست مجا دست خدا پشت گپا چے من دلے۔ لڑ لاڑے لڑے گو، لڑ لاڑے لڑے گو۔ اللہ منی بانک بیارے، زیراں برانی گوادرا۔ مولا منی سمل بیارے، زیراں برانی گوادرا۔ سرگوات سنگار گلا، سنگار گلا گوں تامبلا۔ لڈ لاڈے لڈے گو، لڈ لاڈے لڈے گو، لڈ لاڈے لڈے گو، لڈ لاڈے لڈے گو۔ درے بدل گوشے چلوں، دوست منی گوشاں مسوں۔ اللہ منی دلبر بیارے، زیراں برانی گوادرا۔ مولا منی بانک بیارے، زیراں برانی گوادرا۔ یک مسیتا اعلان بیگیں، ہرکہ پاکستان فوجا کار کن بیت، سرپدے؟ ہو، من سرپداں۔ مسیتا نا، ایمانداراں ہوں اعلان کن۔ اڈا گوٹا گپتا، نزاں من چتو بکناں۔ بگو دیما بچار کہ چون بی، دروہی ترا کئے گون بی، کئے پا گبرے بیت بہا، تنکاں سلام کئی جون بی۔ کئے پا اڈا گوٹا گپتا، نبنی گواہی روچے۔ چلو، اے لجری اڈے نے پہ اشکی نگنی ایر رو۔ اے کولگری اڈے پہ ارزانی ایر نرو۔ شیر برگا زوری لوٹی۔ کئے گوشی ایر نرو، بیار منی کر دو کڑمبو کی ہنی کڑمبے نا، یکی ساعتا ایر رو۔ گورم بنند، تو مال نہ تو کجا رئے؟ مارے رواں، ناکو جیاں دتکا، من نچارتا، رواں چارانے۔ کدی اتکا؟ من دیما سوبی منی ماتا نام گے، من ادا دوشی اتکا بلے۔ ہاں، برے ماں کایاں گوں واجی اندا چارنگ مردم ہٹ مٹ کے چنت واگوں۔ کائے گوں برنے ما روگاں رندا بیواد بی۔ یک دو روچا نندیں۔ دا چوک مردمان چاریں نوں نے گیشیں ریں کراچی اوڑا۔ ہاں، مولوی ٹلو؟ ہاں۔ تو چطور نشتگے؟ ہاں، دگہ وڑے نہیں، ڈاکٹر۔ جوڑ وش ئے، شر شریا؟ تئی مردم بازار درو شریا وش ڈاڈتاں؟ الحمدللہ، شکر تاں۔ سلام کو شمارا باز باز۔ شیہک تو چون ئے؟ شکر ناکو۔ تئی کماش چون ئے، وش ڈاڈ ئے؟ کماش الحمدللہ شکر ایں۔ خدا جوڑ بکنت۔ مشا صحیح نہ، من چارگا نہ اتکا۔ انا آ صحیح نہ۔ من دیما انی گوہرام ءَ نام گے کہ ناکو اتکا۔ ما اوں صحیح نہ بیتگاں۔ ہاں۔ گوہرام تئی پہ چون ئے؟ من پہ الحمدللہ ناکو وش جوڑ ایں۔ ہمدا ایں، دگہ جاہے نشتہ نا؟ انا من پہ ہمدا ایں۔ تو چارگا نہ اتکا زانا؟ انا دنیگا نہ اتکا، نوکی کئے بلے۔ بچہ مول ٹلو تو چی کنگا ئے؟ ما شکراں، تو چون ئے؟ الحمدللہ شکر ایں۔ ناکو اے سنگت کئے، من پجہ نیاراں؟ شیا تو نزان ئے؟ یا حمید من وسرکیں۔ ہاو نا، یا حمید ئے۔ ما ہما بری تئی سیر سالا دیتا، آ بری ما کسان بیتگیں، آ ہبرا کدیں۔ ما پجہ نیاو۔ شما وانگو نیاتکے، ما مینگو نیاتکے، انی شمارا ما دیتہ رپت آمد واسطے، انی من ترا پجہ کرتو جیئند برازت کہ گوارام ئے۔ ناکو ترا چہبار انچو وش ئے، ہر یکے مندا سرگیشی ما رواں چہبارا۔ او پہ ترگ سیلا وش ئے چہبار۔ یہ رندا من برازت گیشتر براں گوں۔ ما نیایاں گوں ناکو، مول ٹلوا بر گوں، سیلے کن۔ کجا مول ٹلوا بر گوں؟ ایرانا، گجرانی ملکا روئے گوں؟ اے نہ، ما نیاں گوں جگرانی ملک ءَ، منا ترسی۔ ماتوس، ترا کس نہ کشی۔ برو گوں چہبارا، سیلے ہوں کنے، مردمے ہوں چارے۔ او نہ کشاں، وت نہ روئے گوں منا راہ دے، ناکو ما نیاں گوں منا مبر گوں، منی عزا پیداگیں گترے، ما رواں گترا۔ شر پریشان مبی، تر نہ براں گوں۔ او گواراں گڑا من تو شیک جیئند رے چہبارا، بل ٹلو نیت، بل رو گترا وت کارا کماں گوں۔ شر حمید، تو ناکو جیئند بروئے کراچی ءَ بیائے، رندا اللہ ہیر کن۔ ٹلو، اے سال کجام ماہ ایں؟ اے سالے 12 ماہ ایں۔ جنوری ہلاس ایں، پنوری ایں۔ پنوری در کجام ماہ ایں؟ پنوری ہمشی مردم گوشتے پنوری ایں، ما نزانے۔ ہاں، بزے 2000 ریال آں تئی۔ بسم اللہ۔ شریں شیہک جان، واجہ وتی من دا، واجہ ہمراہ من ہچ نہ دا۔ بس چلو زن سیری ئے۔ واجہ درو منی قسم جان دیگه۔ ہاو مول ٹلو درو تئی قسم دے گوں۔ ناکو تو نشتگئے؟ ما رئیں، ما کمو کار ہستیں بازارا، گڑا ما ترا اجازت کنیں نی۔ ہاں، ترا چونے؟ شو! کئے شو؟ شو! کجا شو؟ چہ دنیا یا شو۔ کئے شو؟ سلام علیکم۔ اوہ، وعلیکم السلام۔ سمک نلئی کل کے ترا۔ واجہ جوڑے، ڈاڈے۔ تو ڈاڈے، تاجر بھی چوک مک میں ڈاڈے۔ شکر الحمدللہ۔ چے کنگا ئے؟ میں دار پی ہڈ کنا۔ بلے تاسرا نندے۔ اسرا جوڑ بیتگے؟ شکر الحمدللہ، تو گوانڈو مانڈو درو وش ڈاڈے۔ بشر اسرا بنے۔ سلاجا، برو قربان آپ کمو بیا۔ برو حیراتا۔ برو۔ بازار مخلوق وش ڈاڈی تو واجہ۔ الحمدللہ۔ خدا ہے۔ سر آبادی سلامت۔ وعلیکم۔ واجہ بیبگر۔ بلے۔ مرچی ما آتکا تئی حال دئیگا، اگاں تو زمین ءَ زیرے۔ زمین ءَ ما زیرگا سک زیراں، بلے تو زمین ءِ نہرا منا بوئے تو چنچو کتا؟ واجہ بیبگر، ما گوشتا اے زمین ءَ ما 50,000 چہ کمتر کس ءَ نہ دیاں۔ بلے ترا چہ ما ناعلاجاں، تئی ما ٹہان گوں۔ آخر ما ہوں بزاناں کہ تو منی گوما چون ٹہے گوں؟ 10,000 کلدار ما ترا یلو داتا، 40,000 ما ترا دیانے۔ 40,000 کلدار، اے زمین ءَ سک بازیں۔ تو کمو کمتر کن اقبال۔ اناں، 40,000 کلدار اے زمین واسطہ ہچ نہ ایں۔ ہمے زمین چاکرا 50,000 کلدار لوٹت، بلے نقصیں جنینا نہ دات۔ ما و ہچ گوش نہ کو چیک آئے جہاز ات۔ بلے ما حیران ترے چون دئیگے نی۔ کجام چاکر؟ چاکر گوہرام؟ ہاو، چاکر، چاکر گوہرام۔ پھکو ایبتاں، 40,000 سک بازیں اقبال۔ پھکو، من اے اسپیتیں ریشاں، ما 5,000 کلدار ہوں نہ کرزاں۔ ہاں؟ تو واب بچا۔ تو گیشتر کرزے، بلے واجہ من ذرا 40,000 چہ کم ترا دات نہ کناں ترا۔ تو وش بے شر، دار بے شر۔ نہ واجہ، 40,000 چہ من ہچ وڑا کم دات نہ کناں، نہ بی منی گوما وا۔ 40 کم نہ بی۔ 35۔ 50,000 کلدار زمین، 35 چون دات کناں؟ زمین۔ 35,000 کلدار زمین ہے، بلے تو باز پریات کنے۔ مہربانی، باز مہربانی۔ شر، ما ترا اجازت کناں، ما رو دا چار دان کڑاب کشتا، شر، پس، مس تو بس سبارگ بکن، سبارگ ٹیم ہے۔ سبارگ نا، ترگا والو، روز ترگا۔ سبارگ بکن نا۔ ہاں، مہربانی۔ تو کڑاب بکن، داتے پاسا دوزدہ مارا پیشا۔ مہربانی منی واجہ، مہربانی۔ باز، باز۔ پارٹی مردم سلام۔ وعلیکم۔ ساگ واجہ تمام۔ جوڑ ئے؟ طبیعت وش ایں؟ شکر الحمدللہ۔ واجہ تو کجا گوڑ بیتگے؟ ما چوشتا کم تئی پت کرا من کم کو کار ہستا۔ تئی پت چو ملتان و روان۔ ما کڑاب کے کشتا۔ داتے پس مسا دوزدے ما رو پانی پسے ما ورنتے۔ کماش گڑا ہمدا یا؟ کماش ہمدا، ما کماش ملتان گو۔ سبارگ ٹیم تو بسن سبارگ بکتے رندا بشتے نے۔ من کڑاب کا پس وارا ما وشکنندا۔ ہاں؟ ہاں۔ چار گڑا۔ چار۔ وش ایں۔ اجازت ہے۔ اما محمد، تو گلیاں ترگا ہے۔ انی ٹیم با بچار 4 بجے۔ من واب کپتگاں۔ واب کپتگاں، ساجی مری دوتا نیست تو واب کپتگاں، گلی پہ گلی اندا۔ بچت کلا سوار بی۔ بتا رسے نہ تو کلینک ءَ صفائی مفائی بکن، مارو چاکر چوک بیمار میں چوک چارن پدا کائیں کلینک ءَ۔ سوار بی۔ حبیب کمار دیا بے۔ پوستا کس کمرو۔ جاگی و نیم مرتا۔ ٹونگی۔ اللہ لاپ، اللہ مرتاں۔ او، اللہ ڈاکٹر صاحب، اللہ مرتاں، اللہ ڈاکٹر۔ دوائیں ورگا ایدن، ما گنتر لاپ نہ اوشتی، او مرتاں پر روا۔ او مرتاں نہ بما سرجاہا، نہ بما ریلیہا، نہ بما جاگہا، سجیں تحت، سجیں چول، سجیں جاگہ رہتگاں۔ اللہ مرتاں، اللہ، اللہ، اللہ ابا مرتاں۔ ادھر چون لیل کو تو وارتا؟ ما لیلو نہ وارتا، دوائی شی لکھت کے داتگاں وارتا۔ تو اے چکرا پگل چوک گپتا وارتا پدا۔ ما پگل نہ وارتا کہ تو وال لکھتگاں۔ اشے، اے دوائی من دو گپتا، یکی وارتا کچھ نیم بچتا۔ اللہ۔ تو چرچے چیا شیشگی وارتا؟ یکی وارتا، او۔ اشی نیم وارتا ہوں۔ او، چیا زنا؟ تو ترا کتا یہ بوارتی مو شترا وڑا۔ اشو میو نظرت چٹی تے وتی چٹی کجے؟ من چٹی اوشی تو نزی داتا، نظرات تو نشتگا مدا۔ ایش من نوکی ڈاکٹر گوبر دات کہ من چٹی داتا کو نظرتا، نظرتا داتا منا۔ گوبر دو پولی حساب۔ بلے تا آروچی میں ہوش بودا۔ مشتو تو ہوش بو، ڈاکٹر تو ہے منا۔ پترا ایک چٹی آنی لکھا دیں دوائی۔ ہاں۔ یہ دوائی سہ ٹیما بوار۔ ہاں۔ انشاءاللہ تو وش بے۔ ہاں۔ شر ہے نا؟ شر ہے۔ بدیشیا۔ ہاں۔ وش ہے نا؟ وش تو کجا روے؟ منا حق کی ہستے ہیں۔ یہ گورنمنٹ اسپتال نہیں، یہ کلینک ہے، یہ کسے من وتی حساب آئیں۔ منا زار گون نے، من زار ندی، من زار گون بھی تو نہ رات کے ورچی۔ تو شتو زار نہ دے۔ ابر چانی دروازہ ہم بند کنا۔ چلو تو زار نہ دے۔ انت زار لائق نہیں۔ کیا کم زار نہ؟ کیا تو کس کا؟ چلو یلا تو میں ٹاپا ٹاپ خراب بھی۔ یلا دیا۔ چلو میں ٹاپا یلا، یلا دے۔ یلا دیا۔ چلو میں شیطان حرام مکا، وترا ساٹا میں زمین نہیں سمٹے گا، تو گھیچ کا دفعہ دا پیا۔ چلو میں، چلو۔ مانتو شاید ہے شما۔ خراب دے رکشہ ڈاکٹر بیدت کو موسم دل کو۔ سارا خودے میں دیکھو۔ کلام بجائے ٹلو، ٹلو تو من دستا بکا مترا شریں دل اٹ گرا۔ اے چکر تو من دستا بچتے۔ ہوش بلوچ کے ماں۔ اللہ، اب بہت جان۔ اللہ من دل۔ اللہ، اللہ۔ کلام بجائے ٹلو۔ نظر محمد ہوں گار ہے۔ اللہ مرتا۔ ہمارا بے عزت کو شنبا۔ تو پنچ کا در واسطہ۔ چم دیا؟ ہچ کو؟ چلو تو من دستا بکا۔ ہاں محمدو، ٹلو کجا شو؟ تو گریوانے پیدا کے پیس تو گپتا؟ اے نہ پیس نہ دات، دم جدے دات شو۔ پیسرگی پیس نہ دات گم۔ ایشی پیسرگی پیس نہ دات کا ٹلوا؟ اے نہ۔ گڑا تو من پیسرا چے حال نہ داتگا؟ توکا شریں دل اڈ ما گپتگا۔ دوست شامت مو شریں جا۔ بلے خیر، دوپارو کہتے پیسرا کہ من حال دے دا شریں نا۔ ہاں۔ تو برو توکا ای دوائی موائی منا کپتگا۔ ٹیلوے گوٹا مکن بازارا متا کہ ڈاکٹر کلوا جتا۔ پر رو تو آج بابو دکانا پلستری دیگا میں پہنا سجے پچا۔ سلام علیکم۔ علیکم سلام ورحمۃ اللہ۔ تو جوڑ ئے؟ ڈاڈ ئے، شر جوڑ ئے، ڈاڈ وش ئے۔ من تئی لوگا پیداکتاں، بلے شر تو ہمدا من دپا کپتگے۔ من ترا وتی نزیکتریں مردم کت و گوشت کہ اگاں یکے وتی زمین ءَ بہا کن، منا حال بدے۔ خیریں جہانگیر، گپاں تو دلگرانی ءَ کنگا ئے؟ من چتو دلگران نہ باں؟ زیکیں روچا ہیبتان ءَ وتی زمین بہا کتا، تو زاناں سرپد نہ بیتے، منا حال بداتیں۔ ہیبتان ءَ وتی زمین بہا کتا؟ ہیبتان زمین کیا زرتا؟ ہیبتان زمین بیبگرا زرتا۔ ہیبتان زمین بیبگرا زرتا؟ من یہ معاملہ ءَ ہچ سرپد نیاں۔ باریں چینچکا داتگے؟ بازار گوشگیں کہ 35,000 ءَ داتگے۔ ما اگاں سرپد بیتیناں چاکر، یہ زمین 35,000 ءَ ما وت زرتگا۔ چماں دلگران مبی واجہ جہانگیر، ما نزانتا ہیبتان وتی زمین ءَ بہا کن۔ بلے خیر، برے لوگا چاہ آپے کنے۔ ما چاہ آپ نہ وراں، وش من روگایاں۔ تو روئے؟ ہاو، من روگایاں۔ اگر من کسیا گو زمین ءَ بہا کناں، من ترا حال دیاں۔ اگر ترا ور رسے، چدو شرطے۔ شر، شر، وش من روگایاں۔ منی برا جیئند، تئی مخلوق چو کوارم پہ جوڑتا؟ الحمدللہ، شکر تاں، باز باز سلام علیکم ترا۔ علیکم سلام۔ ہمیشہ تئی پہ جوڑا؟ سلام تو ڈاکٹر صاحب، شکر۔ علیکم سلام۔ منی برا تئی ایران کاربار چونا؟ کاربار شر نا، اللہ شکر ہے۔ خدا شکر کا۔ منی برا تو تی آ چوک ایران چیا نیارتگ تو گندکی؟ ما ایران چوک نیارتاں گو کہ منا دیما روگی گا۔ من دے دما آتکگاں، ما ترتاں یہ چوک موکاں چاران و مردمان چاران نے کلان رواں دیما۔ ناکو جیئند، تو کجا چہ راہ پیداگ ئے؟ مرز ءَ چہ پیداگ ئے؟ مرز پچ ءَ؟ جی ہو، مرز پچ ءَ، مرز ءَ چہ رد بیتگیں ما۔ تو زاناں سلامتی کجا روگا ئے؟ من دل منظور کراچی ءَ روگا۔ ہاں، تو کراچی ءَ روگا ئے۔ یک دو روچ ءَ تو ہمدا ئے؟ ہو، یک دو روچ ءَ ہمدا آں، مردمان چاران، مئے رواں کراچی ءَ۔ شر، من رواں ہیبتان نیمگا، منا کارے ہست، من شپا کایاں۔ چاکر، من ہیبتان بیتا بے؟ ہو۔ من بیاتکیناں و ناک ہیبتان بچارتے، من دیرے نیتا۔ کائے گوں برے، من روگایاں۔ تو برو، من نیایاں گوں۔ من باندا پونشی باراں، ما زیروں رواں چارانی کن۔ وشے، گڑا ما شمارا اجازت کناں۔ وشے، ناک ہیبتان سلام کن۔ علیکم سلام۔ وشے، اجازت شما گڑا۔ وشے۔ ناکو، انی من ترا اجازت کناں، مارا سوارگا تو گون نہ ئے۔ انشاءاللہ، ناکوزات باندا منی حالا گر۔ شر، شما نشتگے۔ نشتگے۔ شر، وش۔ اجازت۔ مرادی، ہیبتان کجے؟ ہیبتان ہمدے بے بلے کئیتے۔ ما نندگا نیاتکگاں۔ مرادی، شریں ہمے زمین کہ من لوٹ ئے، تو منا نہ دا، بیبگرا چیا دا؟ راست گوشے چاکر، آ وہدے تو اے زمین لوٹے ما ترا نہ دا کہ مئے دلمانگی گوبر بیان، بلے مارا آیگ نہ بیت۔ سلام علیکم۔ علیکم سلام ورحمۃ اللہ۔ ابا تو جوڑ ئے؟ جوڑ ئے واجہ۔ طبیعت جوڑ ئے؟ مہربانی۔ حالت درو وش جوڑ ئے؟ الحمدللہ۔ جوڑ بیتگے؟ اللہ احسان مہربانی۔ بیا بنند۔ بیا۔ مرادی برو آپ تمام بیار کو باری۔ ہیبتان، ما اشکتا تو وتی زمین گوبر دے بیبگر گورا بہا کتا، راستے؟ ہو چاکر، راستے، چیا زنا؟ منی باریگا شمارا نیتا نشت، ای زمین منا بدیے؟ انہ، یہ خبر نہیں چاکر۔ چتو یہ خبر نہیں ہیبتان کہ من تئی وتی کستاں، تو منا دپی جوستے بکتے کہ بیبگر زمین لوٹگے، بدیانی مدیانی، آ رندی گپیا۔ تئی ہبر راست ءَ چاکر۔ من دل ءَ تئی گوں بیبگر مانا یک ایں۔ ما چارے ہمے زمین و بیبگر لوگان کشاں، چہ دگر ءَ دئیگا ما بیبگر ءَ دیانی شرتریں۔ من بزاں دگرے بیتاں۔ اے زمین تو من ندا، تو بیبگر ادا۔ بلے خیر، من بزاناں بیبگر، خیر وش۔ امیدے چاکرا زہر کو مرادی۔ کاکا وت چی مردمے نبیتا، شما یکے سر ریتا۔ لازم وڑے بیتا کہ چاکر چشیں مردمے نبیتا ما۔ یکے لازم وڑے کتا۔ ہاں بی بی۔ او ہاں بی بی۔ ہاں تو میں۔ مرگ ہم سوب گینا دم بوش ناک جنگا تو آواز پچنا دے۔ مرگ را پٹک شمارا با چوک کجا سوب گینا گاراں۔ ندارا چوکانی ہم داتا۔ ہاں نو۔ پرچا چوشیں گپ کنئے؟ آ گپ ء کدے؟ ما ڈگارا شتگ ء اتکگا، ما ظہر ء نماز ونتگ ء ہمشی پیداگا، ما ہنگتی چکا نہ گنداں۔ و تو گوشے کہ ہنی ہمدا بیتگاں، چوشیں دروگ۔ بالاچ پہ تو گپ ء دل دے، ترا دل مرچی گپے دلائے، ترا زانے ما چتو بکناں۔ ہانو منا ہچ گپ دلانے پتو، بلے ترا منی گپ وش نہ باں۔ من گوشاں، سوارگ ٹیم ء چکاں توار کن کہ سوارگے کناں۔ ما ہوں چنڈے نگن ورن گوں رئے تو ڈگار سرا۔ و دیکاں دلو من گوشتگا بیگاہا بیا کہ منا کاری ہا پتو۔ اما مروان آ بیتے چو شر نہ نک بسا۔ سوارے تیار نہیں، تیار بھی مطلب دیا، اشتا پیترا۔ ہر ہمدا جنگ تئی ماتا منا کہ سوارگ واسطہ۔ شدیگے کولیگا؟ منا تئی ماتا ہمیں سوارگ سرا جنگ۔ صبر کا تیار باں قربانا۔ سلام علیکم پہ۔ سلام۔ کجا بیتگ من چو؟ من پہ من بازار بیتگاں۔ من سبارے تیار نہ۔ مارا شدا کوش۔ بولے کولو تیار ہے۔ برند ما کشانی۔ پکیار دے ہانو۔ ما سہبیگین نیک باسا تولگ پیما نر تول جنگا تو کش تیار نہیں۔ چک بارگی نیش بیا بینے قربانا سوارگا کارا۔ نی ما زانا کہ چک دوست چہ مردا۔ ہاں، ہاوڑے بیبا نی تو پیر بیتے۔ امیدا درات کے دوست۔ بلے چک رے سوارگا کارا۔ بلے۔ اشتا پیترا ورگا۔ بلے، پیدا۔ نکنے، نریچی۔ نگنا مردم پیسر کاری۔ گتری کنے۔ آپ نہیں میرا۔ آپ را آپ بیا۔ آپ کجا بھی، رود کجا بھی۔ بلے۔ کیم پہ دیم۔ سواسا لڈو تہچے را ایر کن۔ دائما شی چیز کپتا۔ برے۔ ہانو؟ ہاں۔ ما دو سیر باکلیں نگبا آورتگا گوں تو شاید کدی مارا لہڑ دے دے۔ تو دیتا نگبا یہ گوشت چون مدام لہڑی دے کاری ہے، لہڑی دے کاری ہے۔ نگبا سر مہمانی سر کپی۔ شما چطور کنے یہ زمانگ جنین؟ اے، ورن پہ، چی کنے نی؟ نگبا تا شما سوار ٹیم ہوں گارے۔ من پہ سوار وہد ہمشی ما اتکگاں۔ نگبا سر سوار وہد اشے۔ صبح پاد کائے تو بارے پیالو چاہ ورے نہ ورے۔ صبح رے رے برے ظہرا کائے، برے مغربا کائے۔ چو مکنے قربان شر نے۔ یاد من پہ تر گپے گوشاں۔ بوئے من پہ۔ من پہ، من گوارم دلمانگیں گوادرا برویں۔ کار روزگار کنے، ادے وشکی نندگا شرتر نہ؟ کار و شر من چو۔ بلے نیک با لوگ یلواں۔ و بالاچ جان و کسان ہے۔ اگاں ما صحبا رواں برے آ ڈگار آیاں، برے ادایاں، برے اودایاں۔ اچھا گوادر روگا اگاں تو من کرا ببے، منا وشتر بی۔ دگہ تو تی مستے وتے کلیاں۔ بور قربان۔ چاریشیں تین نگن ورگے۔ مارا داتی لدی ترین سولت کا۔ ہے، شودا دون کا۔ سو بگینے تئی مالی ترین نہ پتکگا، تو نیکی بدنامی۔ شیخ جان، تو ہر دو گوادرا شتے، پہ مزے شودے ماہی بیار کو کولگے تی مات، تی مات در بندے تو آزاد بیا۔ شر من ما انگا من شتاں تی در شودے ماہیگاں کاراں گوں۔ آ کولی بیار گوں۔ مہر رو تئی پتا گوشاں، در شودے ماہی بیار گوں، تئی پیش بازار در شودے ماہی نی۔ کو ہنی، تو ہنگا در شودے ماہیگاں بے حال؟ بلے من سوروا شتگاں چار کہ زیر شو نیست، من چطور بکناں وترا؟ بیا شے چس کشار۔ نزی شے کہ نہیں؟ یارے، شاہ، تو یک دروچ ہمدا کولی مات نا، چند کو گوشت ہا ہڈی کنا بورے، بیتے گا مات گوٹا ایر نہ رو۔ ہر کمے؟ ہاں۔ ہر مارگ۔ بادرو مہمانے کہتے چند گوشت بش مہمانا گرادن دے۔ تو شو ہٹا ایر نہ رو ترا۔ ترا کزائے؟ سارا منا رستا، چند گوشت ما ایر نہ چوکے ما دیا۔ تو ہر روز سوروا چلان لانے پہ۔ دن کو مورتی کہ سوروا گوش نہیں شر۔ دن پروشیت و لڈیت ہونڈا پشتا کاری سورو بہائے کن۔ کیلوے 300 کلدار۔ ما گریب حالت مردم کجا زرتے کنے؟ یہ برت ملک تحصیلدار نہ نہ گورنمنٹ ہا۔ ترا سہ چھتر بجتے، گڑا دگہ پری نوشتے لیپی بزاں کارا بازارا بہائے کرانے۔ چاکر، زی ماسٹر من کرا آتکا، تو ایرے گپ کتگا اگا انا؟ ہو بیبگر، یہ گپ من کتگا، یک ماہے ترا مہلتے، ہمے زمین کہ زورتا، برو وتی لوگ جاگہ ہمے زمین سرا بند۔ بس تئی چکا منی چک سر پروشتا، چو مبی، باندا تو منی سرا بپروشے۔ یہ چکی گپے نہیں چاکر، چوشیں لیب منی کہ تئی چکاں باز کتا۔ ما زاناں تو چیا چوش کنگا ئے۔ ہمے چنڈ زمین ما زورتا۔ راستی کہ ما تئی زمین سرا نشتگاں، بلے منا 50 و 60 سال زمین سرا نشتگاں۔ چو ما چتو یلی کناں؟ یہ وڑا گوں من نبی۔ گوں تو بی یا نبی، من ترا گوشتا حال داتا، من زمین نا پادا۔ اگہ تو پاد نیائے، من تئی پاد کنگا شر زاناں۔ وشے۔ چاکر نے مرگا زورتا، منا غریبی جاگہ سٹ جنگیں۔ اے حال انت، سہبیگیں من نشتگیں کہ ڈاکٹر ہنیکے، ہنیکے ڈاکٹر کدی کیت انت؟ پہ بیمار واسطہ یک لحظہ انتظار باز انت۔ اشان کئی من نے تمپورا راہ تو تمپورا جستا میں ڈاکٹر شکیل کے دا کے دا دے بات ہے۔ کئی کمپوڈر؟ کمپوڈر تو ہے؟ ہاں۔ وہ کمپوڈر۔ ڈاکٹر آخر کدی کیت انت؟ 10:30 ما گئے، انتظار کرے۔ 10:30، 11:30 لگتا، 10:30 کے لگتا۔ السلام علیکم۔ ہمے شمے واسطہ۔ تو ہمے جاگہ صفا کن۔ بے صفا کن۔ ہم کہیں محمد کو۔ کمپوڈر مردم راہ دے کا۔ ترا بارے چون ہے؟ منا ورگے گوٹا دے، پریشان نہ، تانگی درد، ورگے چیزے ورا، ورا گیر نہ تے گوٹا۔ داتا نہ درد کنا؟ داتا درد نہ، نوک دیم درد کنا۔ تو چنچو روچے بیماری در گپتا؟ دو سئے روچ بی۔ دو سئے روچے؟ آؤ۔ دپا وش چارنے۔ تک بٹن وا۔ تو دپا بگندے پورا امان کاشی، بلبلی چیز پر آئے، زندہ ہے۔ مطلب کچنی جنا، مشکل کچنی، تو برو دپا، مکان تک سچا جنا، تو پوری تک لکھا جنا۔ شر۔ پہلے برو آپ تو بابا، مطلب سچا کام کر جنا۔ شر۔ تو وقت کے تو۔ چطور بات؟ دیکھ چی کوئی سیچے پادے کی دستے نہیں۔ پادے دستے بنا۔ دستے نبی، دستے نہ لگی، پادے کے۔ شر۔ دبا دپ سنت کو یہ نشے گٹ ہم دپی۔ جی، گولیاں کے بعد۔ ارے نا؟ ارے۔ ترو چشمہ کے، ترو چارو کے بعد ادھر گئے تھے، نبی تو بتا دیا۔ ارے۔ مئے جان بلوچستان توئے، مئے شان بلوچستان توئے۔ مئے شان بلوچستان توئے، مئے شان بلوچستان توئے۔ مئے جان بلوچستان توئے، مئے شان بلوچستان توئے۔ مئے شان بلوچستان توئے، مئے شان بلوچستان توئے۔ سکی و سوری یے وہدا دردانی درمان توئے۔ دردانی درمان توئے، دردانی درمان توئے۔ تو مئے جان توئے۔ پر چون ہے؟ منا ڈاکٹر کٹنگری ہیں، ڈاکٹر بکن شمانا پوست، خارش کنا، کچین کنا شمانا پوست، نہ شپا منا واب نہ روچا آرام۔ چنچو روچے درد کنے؟ ایشاں سئے چار روچ بی۔ سئے چار روچ۔ اے کٹنگری نا؟ چیئے؟ ترا تو ہرپیں۔ تو ہرپیں نوکی ہمشی ترا اگاں مطلب دوائی لکھا دیا کہ ملما چاپ کن، چلے تو ہرپیں درد کن جانا چی، تو وش بے۔ پریشان ہوئے بلے کا واسطہ سرے نا۔ شر، شر۔ تو برو آگو تاسا ورم کار جانے کا چارا ماٹے ماٹے کو ریستوراں۔ اب دے باکس۔ شر، ڈاکٹر۔ کلام شمارا بجا این طریقے اتنا آگے، یہ چه چہار شما دوینا کوٹا شما تیرک در بیاتا۔ افسوس میں ڈاکٹریاں۔ تو معلوم شتگا کمپوڈر جتا۔ انی پدا اتکگا بارے بیمارے۔ گاؤ ترا بارے بیمارے۔ ڈاکٹر صاحب، من مگا گناہی ہے۔ ایک دار مگا من زیادہ۔ اے زمانگ مردم ہوشا نہ، ورا ورا نزانا ڈاکٹرے، نزانا ماسٹرے۔ اگاں بگندے کنو گندے ڈاکٹرے ما بیتے نا، ما ہما جنگ گوں تو داتگا گوں حضرت علی و کافرا نہ داتا۔ بلے افسوس ما یک ڈاکٹرے آں۔ تو در نہ برو، گیٹ تو در نہ بکے میں گوٹ کسی۔ بند کا۔ ڈاکٹر صاحب، ما شرابی نہ۔ پر ترا نیلام نامی، بلے تو چار کار تو نہ کتا، بلے افسوس ما یک ڈاکٹرے آں۔ تو شتگا اودا نشتگے، ما بیا اودا تئی کرا ترا بچار، تو بیا تے برے من ترا چاراں۔ ما بیمار نہ، تو منا چارے۔ تو گڑا چیا اتکگے؟ مئے میار گناہ چی ایں؟ تو مئے جند دل ٹوپ کو، دل ٹوپ باتے تو۔ ڈاکٹر صاحب، نی بالو وش نہ، بیمار ہے، برے بچارے بات چون دی۔ تی بالو کجا ہے جنا؟ تو بیا وتی گوں تے اسپتال میں چارتگا۔ ہاں، آئی انت ما آتا ہوں ڈاکٹر صاحب، ہاں، آئی ہے۔ چلو منا آئے نبی، تو برو تی بالو کا زیر بیا، اسپتال میں چارانی۔ کسی اسپتال ءَ دگہ ڈاکٹر نیست انت، ما انچو مریض یلو دات نہ کناں، اودا اتک نہ کناں وتی ہمراہی ءَ۔ ڈاکٹر، من ہمدا تو برو گوں، کدر ءَ گوں۔ چلو، محمد کا زیر برو، تو بالو کا زیر بیا، ہمدا من چاراں اسپتال ءَ۔ ڈاکٹر صاحب، من روگی نہ، شہ ما تعجب کو، تو ڈاکٹر یہ نہ گوں، منا شہ برو گوں۔ ما دگہ شتکتا گوں، بلے افسوس من کمپوڈر یاں۔ تو بند نہ کنا کنے؟ عوام تو بند نہ کنا کنے؟ گیگان اگی کلام ترا بجان۔ ڈاکٹر چون مکن، من بازگا برے من بالک میری۔ کلو مگر اوشا ما آنگو دانا نیا گو۔ تو بالکا دیر بیا ہمیں اسپتال دو میں چارانی۔ ڈاکٹر چون مکن، من ڈاکٹر آنا کپا، ڈاکٹر، ڈاکٹر چوکا، ڈاکٹر۔ کلو تو زار نہ دے، زار دے بار کا شمار میں دل ڈاکٹر کا ہے۔ ہنی چون مار کشن کنے بلے بولا۔ مزار دیوار بیتر دے، اللہ دا تو برے، مردم واب شام لدا۔ ما بازیں میار کیاں گوں ٹلو، بلے افسوس من ڈاکٹرے آں۔ بسم اللہ کنیں اللہ۔ ترا سواری گوں؟ سواری اور ٹلو استاد۔ ہستے؟ ہاں۔ ترا بیگا زی رویں گڑا۔ بیگا زی یکیں چکر ما کاراں گوں کاروانی۔ برے، درا۔ اے چکر گندے ٹلو دار مدی ہے۔ بابا دو چار لیٹ دے، نہ بجا، ڈاکٹر چوٹتا، محمد ڈیوٹی کوٹتا۔ تو سکی بدتمیزی ڈاکٹر کی ہمیں منتی ہیں، تو بجتے۔ بچہ محمد، چی اوشتارے تا شما؟ اسپتال دبا پورو تلدار زیارتیں پولو سیلنگ کتا شما۔ دیکھ کن پیسے زیر برو۔ ڈاکٹر صاحب، سواری۔ تئی سواری ہمیش ایں؟ ہاں۔ تو من ہمیش طرح برے تو بالک چارگا؟ ہاں۔ برو تو بالکو سوار کن ہمیشہ زیری بے اسپتالا۔ سجے مریض نشتگا مت بالکو واسطہ سجے مریضاں یلو نہ کنے سائیکل سرا۔ سجے روچا من ٹیم روتے دا۔ یلو تے مشانتا آیا، نہیں آیا کو ما۔ ڈاکٹر صاحب، یک چکر بیا گوں ڈاکٹر صاحب، بالک میری۔ ڈاکٹر صاحب، یک چکر بیا گوں بالک میری۔ ڈاکٹر صاحب۔ چلو بایدے ما میات کینا تئی گوما۔ بلے افسوس کہ میں ڈاکٹرے آں۔ گریتے، ما شما نیاں گوں گریتے۔ چلے پادا رویں، چو گریوکا مکا پادا رویں۔ بلے آرام آرام سرا برو، اے پلگے تو لیچو میں ہمارے دور بلے۔ پشت پہ دیما۔ ما پشت سوار بی، دیم سوار بی۔ ڈونڈا ہوتگا۔ خبر کہ اس کے ٹاپا رندا۔ تے تو بالو زہر ریشوانا دے، چیز ریشوانا دے، زہر دے بار کے ترا بال کر تمہیں۔ بلے واش واش کے برو ٹالو۔ برے۔ آؤ برے۔ ہاں۔ چلو، اگلا سنبھال، چلو، گاڑیاں سنبھال کے معلوم منو۔ او ڈاکٹر صاحب، سائیکل اندی تپنگی گونتے۔ اے تپنگی مارا ویسے نہ کر۔ این حال ہے ٹلو؟ سلپ کو۔ مار کے سلپ کو متر کو آپ ہی ٹلو، آپ ہی آپ تو کا مرو۔ کیا بری تمہارا سائیکل تو کا تودا۔ چار دن اسپرو گونا دو سر چیر تا خراب سرا بجا۔ مار کو سر رند کجے؟ لگا نہ ہے۔ یا چم یا ٹلو مشاری سر نگند گا۔ بدا۔ سر مار کے بدا۔ میں آیا کو من برو۔ بالکو زیر بیا ہمودا اسپتال گوس بالکو۔ چار دن اسپرو گونا ادرو آپان تو گار بیتا۔ گوس ترا بجا۔ مار کے مشما نیا کو برو۔ ماکا ڈاکٹر صاحب بالک میری۔ جہاں تتی بالو بمر دار دے، بار کے شمار تپیں شمار۔ نہ آ گما، برو تو بالو کو زیر بے، ترا خراب دے، ترا بالو کا برا۔ نہ آ گما۔ او ترا بکسا کھلو مر ترا۔ پیر بجا۔ بالو میری۔ جہاں تتی بالو بمری۔ ماں میں۔ ہاکا گہتگاں، کھین میں ہاکا گہتگاں درو۔ کجا ہاں تنی مارا وتی بالو کا تارا پری روزوا یا کتا منا۔ بدی ساری سے میں ترا کے رندا۔ جھٹ میں روزوا تو یہ بتا۔ مارگ معاف من، نی داتا نہ کٹا کٹا کی چی، نی تر گوار کا نا۔ تکلیف باز داتا، ہاں؟ تکلیف باز داتا۔ روز وقت تو اشتا مارتا گو بوتا۔ ہچ تر گوشن سائیکل مار کو سائیکل سر وتی کا نیا کو سائیکل دیگا۔ دیگہ سواری نہیں، میں دیگہ چی جا۔ مارتی بالکا با چاردن گروپ پوائنٹ کو نا قسم کجا اشتا آپن تو کا۔ بالو، ڈاکٹر اتکا تر چاری۔ تر کو آپ تو کا مرو، آپ تو کا مشتے نے مچ میں ای حال تو کا نہ بیتکتے، پر حال نہ بیتکتے ما۔ برداشت کا ڈاکٹر صاحب۔ اسی سپاہی۔ تا پاڑ کن۔ آپ تو میرو واقفی کو۔ اسے۔ کجے بالو؟ آئی وقتا۔ بالو ہمشے؟ ہاں۔ تلوشم بالکا ای گولی داتگا؟ ہاں۔ ای گولیان مدت شتا، مردمی پیش ندارے، چیزے ندارے، تاریکی نچارے، ہنچو چتو داتگا بالکو، چوی بالکو جند وقت کشتا۔ مال کسے، سائیکل چلائیں کو مردم چکال دے گی۔ ہنچو چنے دے، چنے دے مالوکا۔ دستے دے بدا کے بارے، پولیس رے چاریں۔ اندے دا۔ پوستے۔ ڈاکٹر شاری چیک کن مرچی۔ بالو کو بلڈ پریشر و 600 سرا ایریں۔ وشے تاکہ سیچنے جنا۔ انشاءاللہ خیر بی، وش بی۔ اللہ رحم کا۔ ہوشا نہ ہے تو۔ لگی سیچنے۔ یہ ہوش کے ہڈ پوستے بار تو دستے بدار دا۔ چارانے۔ شے بالکا جنے؟ شے ہم بالکا جنا۔ چی راگ ہے ظاہر نا۔ تو شی گوٹا کم کے زور پہ دے، ولی پیشان کے ٹینکر ہے، محمود ہے جنا۔ ڈاکٹر کمزور ہے۔ من چطور بکناں، شی دست داریں، بدارے باریں، دم چارانے۔ شی راگ و پا بانداں بالکو چار کتاب اش من دان چونی گولی داتا شی سیچن نرو۔ صاحب، سلو، سلو۔ سلو، سلو، ڈاکٹر صاحب، بالو وا کمزور ہیں۔ اچکی سیچے ما مردم نہ ایت نہ زانا۔ ڈاکٹر صاحب، تو بالو کو مزنی سیچے نہیں گا، ساک بیمار ہیں۔ اسے ڈاکٹر صاحب، آستے آستے، ماشا ہڈے شتا۔ آستے آستے جن گئے، شی راگ کے ہوش کئے بالکو ما چطور بکنا؟ باقی میں نے ما ترا کو ما پیشان کے لگا یکی جنا تو من ناشت کہ میری بالو۔ باقی شی ہڈا ہیں۔ اداری سے در کنا خلاص ہیں، در آئے گا نہیں، رگا وریں گے۔ تن تن چیا شا۔ راگ چوش نہیں، ہڈے شتا۔ گوش سخت اودا۔ بالکل پرواہ نہیں، ہمیں سیچن اثر ہے، یعنی میں جتا۔ پرواہ نہیں، پرواہ نہیں، میں سیچن جتا، ہمیں سیچن نے اثر ہیں۔ شرے نا؟ سیچن میں جتا، یہ گولیاں دو ٹیم بدی ہو۔ مردمانی گڑا ہو، اسپتال مردم درائے مریض نے۔ ڈاکٹر بالو دگواڑا کریں گے۔ بالکا پرواہ نہیں۔ گونڈو دلا پیرے تو بالکا ہیچ پرواہ نہیں، بالکا میں سیچن جتا، بالکا خدا خیر کن، والو وش بی۔ بالو، بالو، ڈاکٹر بالو، ڈاکٹر، بالو، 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 ڈاکٹر، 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 تو بالو شہید کو کلام بجائیں ٹلوا ٹلو پیدا کے۔ من یانا بالکمو ڈاکٹر اسی جانا کش نہیں بتا۔ ڈاکٹر افسوس۔ تو بٹلو بلو شہید کتا۔ انشاءاللہ ترا شہید کشا و آپینی، بلے یاد بکن ڈاکٹر افسوس۔ بلو ترا تی بلک گیرا گیپت، گیپت، گیپت۔ یاد بی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چہک تو ایوکا نشتگے، میر گوہرام تی ہمراہ نہیں۔ او گوشتگے ما کایاں۔ بل دنتا نیاتکا، ترا زنا کارا؟ او ما کاریا گوشتگا، بل منی کار کتا انا۔ اسے ما نشتگا، نندے اوں بیا۔ بس منی کلوانی بدے، من کلوان دے۔ اے منی کلوان بدے، گڑا من رواں۔ بس تے وتے۔ ہاں میر گوہرام، تو کجا بیتگے؟ مالو تچیت رند تو گارے۔ من لوگا کمے ماتل بیتاں۔ شر تو ہمدا نشتگے۔ ہاں بس کتی جست کو میر گوہرام کجے؟ من کاریا گوشتا۔ اوڑے اے نقص شناختی کارڈ نادرایا بندیں۔ یکی اشی ئیگیں، یکی مول ٹلو بالکو ئیگیں۔ بریں، اشاں ویل کن۔ کبھی وہ دن بھی آئے گا کہ جب آزاد ہوں گے ہم، کبھی وہ دن بھی آئے گا کہ جب آزاد ہوں گے ہم، یہ اپنی ہی زمیں ہوگی، یہ اپنا آسماں ہوگا۔ شہیدوں کے مزاروں پر لگیں گے ہر برس میلے، شہیدوں کے مزاروں پر لگیں گے ہر برس میلے، وطن پہ مرنے والوں کا یہی نام و نشاں ہوگا۔ سہریں سلام پیش کناں واجہ غلام محمد بلوچ، واجہ شیر محمد بلوچ و لالا منیر بلوچ ءَ کہ آہاں وتی تنگوئیں جان پہ بلوچ ڈیھ ءِ آجوئی ءَ ندر کتگاں۔ سہریں سلام بلوچستان ءِ ہما کلیں شہیداں کہ آہاں سرڈگار ءِ ننگ ءِ رکینگ، ہر بلوچ مات ءُ گہار ءِ چادر ءِ حفاظت ءَ وتی سر ندر کتگاں۔ سہریں سلام دنیا ءِ ہما کلیں شہیداں کہ آہاں ظالم ءُ مظلوم ءُ حاکم ءُ محکوم ءِ فرق ءِ گار کنگ ءِ خاطرا وتی زند ندر کتگاں۔ مئے مات ءُ گہاراناں اے لوٹیت کہ آ لوگانی توکا بلوچ ءِ آؤکیں نسل ءَ را سرکل بدینتیں، بوانیننتیں ءُ مئے براتاناں لوٹیتیں کہ آ بازارانی تہا بلوچ مسئلہ ءِ سر ءَ ڈیبیٹ بکننتیں، بلوچ سرمچارانی سر ءَ ڈیبیٹ بکننتیں ءُ شر بچارنتیں کہ آ کجام مقصدیں کہ مرچی مئے برات اے تبد ءُ لیوارا کوہانی تہا نندگ ءَ مجبوراں۔ رتکگیں ہون منی معاف ترا صد رندا، رتکگیں ہون منی معاف ترا صد رندا، پرشتگیں ڈوکیں ہون بولان ءَ ترا معاف نبی۔ ناکو! ناکو! ناکو کجا شو؟ ناکو! ہاں۔ تو بیا شے ایر کنگو۔ ایر کہ ہمودا لوگا چیے؟ تو بیا۔ مرچی گوہرام حیرے منا گوشی بیا۔ پیداگاں، پیداگاں۔ تو اشیا بزی وتی گورا ایر کن، اگاں منا پکار بی، من وت کایاں برانے۔ اگاں من پہ ات، و مدیے، من تری سنجیا ہوں بگوش، بلکہ من پہ بے، آ بدنتے۔ من چو گوہرام، گپ چی ایں کہ تئی پہ بیاتیں من مدیانی؟ حیریں؟ حیر نہیں ناکو، اگاں حیر بیتیں، اے من ہمودا ایر کتگا، ادا نیاورتگا۔ شریں گپ چی ایں؟ من گپا بزاناں من چو گوہرام۔ ناکو ہپتگے بی، من پتا مان بستا، من بیبگرا زمینا چہ پاد کناں۔ من گوشتا، منی ماتا گوشتا، چو مکاں شر نہیں۔ مئے گپاں حرامیں ہچ گوش نداری۔ منی بایدیں چو مگوشاں، منی پتیں، بلے تئی و براتیں، تو وش اتری زانے، تو اشیا ادا ایر کن، ننتے مارا دگہ گپچلیا دور داں۔ او تئی پہ و ناسرپدی۔ بیبگر میار گناہ چی؟ بیبگر و خدائی مردمی۔ تئی پہ ہما جاہل، جاہلا و نوہ کا گر گورمان۔ تئی پتا انگا بوگے پہ، یہ تپنگ کلانڈا دور دے لوگا، من روں تئی پتا وا سمجھائیناں۔ بیبگر میار گناہ چی؟ بیبگر راہ چوٹ چوٹیں بیچارہ۔ من دلا وش بیتگاں، منا براتے ہست۔ برات کہ تئی وڑینا مبیتیں شرترا۔ برا چی بکن؟ تو ہر روی کہ گلائش ئے، ما دنیگا مردم دیما چارت نہ کنی، گوں تئی شہری کاروں۔ ہنی گوں بیبگر سوک ڈوکا ئے تو۔ من زاناں تو پہ من لانک نہ بندے۔ ترا منی شر درا کار نے، نشت کنے برند، نشت نہ کنے آتی راہیں برو ہیرانا، منا بازیں گپ مپرما، منی بلک پیشر رو برزا، من گڑا کسا پجا نیاراں۔ تو کہ ہبر نگرے، تو وتی ماستر وتے، من شتوں۔ کیا جنگا ئے تو را؟ تو جن بنوکیں مردم اصلا ڈوک جنے۔ ترا من نہ جا تو۔ کیا جا تو؟ تو گچکے؟ کجا ڈوک جا؟ رو دے۔ ہاں، وہ مسی کنا۔ رو دے۔ بنوکے۔ ڈوک جا۔ ڈوک جا۔ سارے کو۔ ہاں۔ تو کجا تھی؟ لگتی؟ تیر شے ادا کپتا، ادا۔ آ بچکا، موتکا نہ لگی؟ یا مرے دے بارے میں چارانی۔ یا زمان کی مو شکارگی بیتگا چارا بار چتو نہ لگی تی۔ واہ، واہ۔ لگتے نا؟ او مچا لگے۔ مچا لگے، میں بوتگا جا مچا لگے، اسی مورو شر نہیں۔ بیا زیر تو تپنگا۔ سلام برا مارا کندے بنام کتش میں اشتا۔ کجا میں چار رہی؟ رواں بارے، بارے کئی ڈگار سر مورگا۔ ہاں، برو، برو۔ برو، رواں ایشی مورو شر، ایشی مورو بارے باندا ہی نہیں۔ رواں بارے۔ ہاں، وش شیر ہے۔ لا حول ولا قوت شومیں شیطان۔ کلاں بجائیں بیبگرا کجا ایں؟ چتو زورا پور نے چموداں اشکراں دیگاں جا کرنش کرنش ایمانے ہمدا کپگا آیاں۔ سجے مرگ ورا براں ایتا مئے۔ زورا پور نے کلاں بجائیں وا شیر شیلاں چہ ٹوپا ایریں۔ چچو مرگ تا شتاں۔ کئیں ڈوک جنگیں؟ کلاں بجن اشیا۔ ٹپ ٹپی مانے مرگان توکا ڈوک جن، سجے مرگ براں ایتا۔ تو تی بمر۔ تو تی بمر۔ مرگ جنگا مالوکا نیرا۔ ٹپ ٹپی ماشن اشکرازگا۔ ہاں، سیکل صاحب گئے۔ شتکش یکی۔ بیا، بیا شتکش باریں۔ مزنیں شتکشوکی بیتگے آتکگے تو۔ اشی من گون تی مارکمی چار نمبری دپے دیں تو ڈوہلے گا ندر تی بزبیں۔ بیکو۔ انم تی کلا شتکش یکی۔ گڑ چے دیر اوشتاتگے؟ مزنیں شتکشوتگے بیا انگو نزدیکا نا۔ خیراتیں گری۔ کانت نزدیکا چی کرو تو منا؟ شتکش یکی۔ کلام بجائے ڈلوا جنگا و کروسو ہیں۔ یہ زور ڈاکٹر تی شیطان خراب کو۔ شتکش یکی۔ شتکش کڑا؟ گرک باتے تو۔ تو گرک باتے۔ خراب، خراب ہے جان۔ کلام ترا بجان گو ٹلو جا تمہارا عذابا کتا۔ کجا گوشو؟ مرچی ٹلو ترا زندگی ما۔ ارے کلا بدا۔ شمارا حیر، شما دو چو کچک کرگوش کئے گا، تیرے گا۔ شے کہ شما چہ سرپد نہ کنے، ما ڈاکٹریں مردمے آں، بری کہ کلینکا من عذاب کتگی، بری کہ اسپتالا من عذابا کتا اشیا۔ شو ملک مردمے، شما پرچے چہ سرپد نہ کنے۔ ای منی حال ہیں، شی مرچی من شکاراں شتگاں، سر ہاکا پوریں، سائیکلے من دور داتا، من پاد سجیں سوتکا، سراسرا سوتکا۔ ہاں؟ ما دو ڈاکٹراں پری حالا کن شو ملک توکا۔ تو کئی ڈاکٹر نے؟ تو ڈاکٹر بیترے منی بالو نہ کشتگا۔ تی بالو دن ما کشتا؟ تی بالو تی گولیاں کشتا تو داتا گولی، داتا گولی، بے مدتیں گولی بیتگا، تی گولیاں ڈمبریتا۔ ما اتکاں کہ سیچنے جانے تشکے گہتر بیتیں۔ نی واجہ خدا موتا ما تارینت نہ کناں نا۔ ہلو، ڈاکٹر میار گنا چے؟ ڈاکٹر جن چے پتا؟ ڈاکٹر بالو کشتا۔ ہلو، تی بالو کو موت اتکا، تی بالو مرتا۔ تی بالو ڈاکٹر نہ کشتا۔ ڈاکٹر مردم ہچبر مردما کشی۔ ڈاکٹر کارو علاج کنگے۔ تو بلاہی ہے ماشاءاللہ مزنے۔ تو مکا شر نہ، میں بازار ڈاکٹر ہیں۔ تو چشی کنے باندا زہر بکن برو، اس میں اس طرح نہ نندگو بردے گا۔ گڑا میں مردما کا علاج کن؟ میں مردما کا چاہے؟ میں اس طرح ڈاکٹر جند نبی۔ تو مکا شر نہیں۔ چلے نا۔ بچا انی شما دیما ہیں۔ شما سرپد کنتی و ٹلوا بکنتی۔ نہ کنتی باندا مروا دفترا شی عرضی دیاں۔ سادے گٹ کنا، کشن کنا، برنتے مدا بند کنتی۔ رندا شما منا میاری مکنے کہ ڈاکٹر میں گوبر تو مردمی گرائیں تھا۔ نہ ڈاکٹر صاحب، تو چو مکن، چلو ہم وت سرپد کنے۔ چلو، تو ڈاکٹر ءَ بل، چی پشتا مکا۔ تو اگاں ڈاکٹر ءَ ایوڑ کنے، من دوتی گو من عرضا بے۔ ارے شما باز گوشے، پہ شمیگی ڈاکٹر مرچی ماپ ایں، بلے ڈاکٹر سمجھائینے، آئندہ ایڑو سیچے مردماں مجنتیں۔ شگرب و تاں مغربا، گوں جستگ و گوں ایر و ہار۔ بیبگر تو ہبر سرپد نہ بے۔ اگاں نہ ترا مردم مان نے، من دعوی سرا مدے پہ تو شر نبی بیبگر۔ منا مردم مان کے چاکر، نک ما دعوی مردمیاں۔ ترا و دگہ گپے دلائیں۔ تو چوکا من لوگان قیمتا بدے، بزی تو زمین نام سر گوستگان۔ منی گورا پونڈان قیمت نیست بیبگر۔ منی پونڈان قیمت نے؟ ترا زمین ہوں نے۔ منا بار بار گھٹ نہ کنے چاکر کہ ما کماشیں مردمی ہوں کہ تئی واسطہ شر نبی۔ بیبگر تو منا چونائی نزانے ما چونے مردمی ہاں۔ پاد کائے پادا، پاد نیائے ترا وتی چکاں۔ ما ہما کنڈا بک بدیا، زندگی ءَ بیبگر درتک نہ کنے۔ چاکر، بیبگر مال خدا نہ تو چنیے بروئے۔ اگاں تو مچگا با منی چکانی نام گپت، ما تی دستا چہ بنائے گڈاں چاکر، ای گپا یاد کن منگا شری سرا۔ بیبگر! بس چاکر۔ نی بس ایں، ما باز دی اوپار کتا، نی بل کہ منی دپا بند ایں۔ تو چی گوشت کنے بیبگر؟ تو ندانے چاکر ہما سیاہ مارے، ترا ڈنگے بجان، زندگی ءَ بود نیائے۔ ترا تی تبے چاکر، ہرچی کنے برو بکن۔ اگاں مرگ کہ منا زمین سرا پاد کن، بلے پہ زندے چاکر ما ہچبر پاد نہ آئے گپا یاد کا شری سرا۔ چطور ماں ہیال ءِ کتاب ءَ بہ پیچاں، دل ءِ زنگاں باریں چہ پیما بہ ریچاں۔ اے بژن انت و ارمان، اے سوز انت و سوزمان، اے درد انت و اندوہ، اشاں نیست درمان۔ کئی کاگدیں لنٹ بہ لرزنت پہ من، منی مرگ ءِ بژن ءَ چہ موتکے بیاراں، یا دردے بہ ماراں، یا پہ من یک نیکیں دعاہے بہ لوٹاں۔ کئی کاگدیں لنٹ، کئی نگرہیں دست بہ کرزنت پہ من کہ دادے شہارنت یا دردے بہ مارنت، یا پہ من یک نیکیں دعاہے بہ لوٹنت۔ کئی نگرہیں دست، کیا ہست منی گم، کئی گونڈلیں چم کہ پہ من ہرس گوارنت، منی راہ چارنت کہ چہ وت شزارنت۔ منی تاسپیں بچ، منی تنگوہیں برات، منی سیاد و وارث، منی دوست و دوزواہ کہ چہ وت شزارنت، چہ ہیکانی ترسا، چہ گرکانی گرسا، نینت جست و پرسا کہ باریں کجا شت؟ چو داتا۔ یا اللہ، خدای حق ءِ گرا ترا چاکر۔ چاکرا منا جات۔ نی من چی بکناں؟ جنگ بکناں کہ اوپار؟ اناں بیبگر، چو کہ آئیا کتا، تو مکن، من مکناں؟ مرچی منئے جتا، باندا منی چکانی سرا دست چست بکن۔ گڑا ناکو چاکر ءَ پوچ آکا گہتگتاں۔ من پہ؟ ہاں، من چو۔ سوار میں ترا گونے؟ برم پہ دے۔ من پہ؟ تی گود میستگاں۔ تو آکا گہتگے؟ من چو ما شتاں آپ تارینگا بند سرا۔ من پاد لکوج مدا آپ ما کپتن میستاں گود ما آکا۔ چی ہم پہ آتے ہیں؟ تو من ما تو شیرا داتگاں۔ بیبا، ما اتکگاں تئی ہونان چوسگا۔ تیار بی۔ دیرا بچے تو چوکی ہے۔ دیرا۔ دیرا۔ دیرا من پہ۔ چاکر، آ مرد کہ جنگا کایا نا، گپ باز نہ کنا، بنا مرچی منی تیرا دل بندا تی دست ملن۔ ناگہاں اشت روچے منا در پدر۔ تو شتے دور چما منی ہمسفر۔ تئی جتائی عذابے، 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 عذابے۔ تئی جتائی عذابے منی ساہ کپ۔ من شمشتا وتی نقص و نپ روچ و شپ۔ پم مگراز تئی دوری سات و سال۔ زندگی پہ منا مثل گران وبال۔ سیاہ مجیں آزمان گلزمین ڈہور۔ چست باں سینگا سہگریں درد دور۔